أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثالث. اعلم أنك تحتاج في معرفة مواضع القلب إلى عدة أصول، منها أن الواو والياء إذا تحركتا وانفتح ما قبلهما تقلبان ألفا، نحو قال وباء وداء ورمى، إلا إذا منع مانع، كما في رميا ودعوا، لأنهما إذا قلبتا اجتمعت ألفان ووجب حذف إحداهما لالتقاء الساكنين، ولزم بعد الحذف التباس حال ضمير الاثنين بحال ضمير الواحد. ومنها أن كل واو ساكنة انكسر ما قبلها تقلب ياء، نحو إيذر في الأمر من توذر. ألا ترى أنك إذا قلت فوذر زال القلب لفوات الكسرة لسقوط همزة الوصل. ومنها أن كل ياء ساكنة أو ألف انضم ما قبلهما تقلبان واوا، نحو يوقن، أصله ييقن في مضارع أيقن، ونحو يوسر، أصله ييسر في مضارع أيسر، ونحو يوسر في مجهول ييسر وييسر، وكذا أوسر في الأمر من تيسر. أوسر من تيسر. ونحو ضرب وتضورب في مجهول ضارب وتضارب. ومنها أن كل واو وقعت في مقابلة اللام بعد الكسرة تقلب ياء، نحو دعي ورخي في مجهول دعا ورخو. ومنها أن كل واو وقعت رابعة فصاعدا ولم ينضم ما قبلهما تقلب ياء، نحو يدعيان ويرخيان، أصلهما يدعوان ويرخوان دەيدۇ. ئۈچىنچى پەسىل. بىلگىل شۇنىكى، جەزمەن سەن موھتاج بولىسەن يۆتكەشنىڭكى ئورۇنلىرىنى تونۇشتا. موھتاج بولىسەن، بىر قانچە ئەسىرلەرگە نېمە بولىسەن؟ موھتاج بولىسەن دەيدۇ. مانا شۇ ئەسىرلەرنىڭ قاتارىدىندۇر، شۇدۇركى، جەزمەن ۋا ۋە يا قاچانكى ھەرىكەتلىك بولسا، بۇ ۋا يا ۋە زىبەر بولسا، شۇ ۋا يانىڭكى ئالدىدىكى نەرسە زىبەر بولسا، يۆتكىلىدۇ بۇ ۋا يانى ئېلىپقا. قال، باء، دعا، رمىغا ئوخشاش. لېكىن يۆتكەلمەيدۇ، قاچانكى بىر توسسا بىر توسقۇچى. قانداقكى رميا ۋە دعوادا ئىدى. چۈنكى بۇ رميا ۋە دعوا قاچانكى يۆتكەلسە، بۇ رميا ۋە دعوا توپلىشىپ بىر يەرگە كېلىپ قالىدۇ، ئىككى ئېلىپ. ۋە ۋاجىپ بولىدۇ شۇ ئىككى ئېلىپنىڭكى بىرسىنى چۈشۈرۈش. ئىككى ساكىن ئۇچراشقانلىق جەھىتىدىن. ۋە لازىم كېلىپ قالىدۇ. مانا چۈشۈرگەندىن كېيىن تەسنىيەنىڭكى زېمىرنىڭكى ھالىنىڭكى ئوخشىشى لازىم كېلىپ قالىدۇ. ۋاھىدنىڭكى زېمىرنىڭكى ھالىغا ئوخشىشى كېلىپ قالىدۇ، لازىمچۇ كېلىپ قالىدۇ دەيدۇ. ۋە ئۇ ئۇسۇللارنىڭ قاتارىدىندۇر. شۇدۇركى، جەزمەن ھەر قانداق ۋاكى ساكىن ئىدى. كى زىر بولدى. شۇ ۋا يانىڭكى، شۇ ۋا يا ۋاۋنىڭكى ئالدى زىر بولدى. يۆتكىلىدۇ بۇ ۋانى ياغا. ئىزەر دېگەنگە ئوخشىغان. ئەمىردە تەۋزەرۇدىن. ۋەزىرە يەۋزەرۇ. ئايا كۆرمەمسەن، جەزمەن سەن قاچانكى دېسەڭ، تەۋزەر دېسەڭ، مانا يوقاپ كېتىدۇ قەلب. نېمىشقا؟ كەسىر يوقىغانلىق جەھىتىدىن، ھەمزە ۋەسلى چۈشۈپ كەتكەنلىك جەھىتىدىن. ۋە يەنە شۇ ئۇسۇللارنىڭ قاتارىدىندۇر، شۇدۇر جەزمەن. ھەر قانداق ياكى ساكىن ئىدى. يا ئېلىپكى، مانا پەش بولدى. مانا بۇ ئېلىپنىڭكى ئالدىدىكى نەرسە، مانا نېمە بولدى؟ پەش بولدى. يۆتكىلىدۇ. بۇ يا بىلەن ئېلىپنى ۋاغا يۆتكىلىدۇ. يۇقىنۇ ئوخشاش، ئۇ يۇقىنىڭ ئەسلىسى يۇقىنۇدۇر. ئەيقەنەنىڭ مۇزارىسىدا. ۋە يۇسىرۇ ئوخشاش. مانا بۇ ئول يۇسىرۇنىڭكى ئەسلىسى نېمىدۇر؟ يۇيسىرۇدۇر. ئەيسەرەنىڭ مۇزارىسىدا. ۋە يۇسەرۇ ئوخشاش، يەيسىرۇ ۋە يەيسۇرۇنىڭكى مەجھۇلىدا. ۋە شۇنىڭغا ئوخشاش، مانا ئۇسۇر. ئۇسۇر، ئۇنسۇر. ئۇسۇر ئەمرىدە تەيسۇرۇدىن. ۋە زۇرىبە ۋە تۇزۇرىبەگە ئوخشىغان زارەبە ۋە تەزارەبەنىڭكى مەجھۇلىدا. يەنى شۇ ئۇسۇللارنىڭكى قاتارىدىندۇر. شۇدۇركى جەزمەن ھەر قانداق ۋاكى كەلدى بۇ ۋاۋ لامنىڭكى مۇقابىلىدە زىردىن كېيىن. زىردىن كېيىن لامنىڭكى قارشىسىدا كەلسە يۆتكىلىدۇ. مانا بۇ ۋانى ياغا. دۇئىيە، رۇخىيە ئوخشىغان دائا ۋە راخۇۋانىڭكى مەجھۇلىدا. ۋە يەنە شۇ ئۇسۇللارنىڭ قاتارىدىندۇر، شۇدۇر جەزمەن. ھەر قانداق بىر ۋاكى كەلدى بۇ ۋا تۆتىنچى بولۇپ، پەس ئۇنىڭدىن زىيادە بولۇپ، يەنى بەشىنچى، ئالتىنچى بولۇپ، ئاشۇنداق كەلگەن بولسا ۋە پەش بولمىغان بولسا، شۇ ۋانىڭكى ئالدىدىكى ھەرپ يۆتكىلىدۇ، بۇ ۋانى ياغا يۆتكىلىدۇ، دەيدۇ ئەمدى. ۋانى ياغا نېمە قىلىۋاتىمىز؟ يۆتكىۋاتىمىز دەيدۇ. مانا، يەدئىيانى ۋە يەرخىيانى دېگەن ئوخشىغان. بۇ ئىككىسىنىڭ ئەسلى يەدئۇۋانى ۋە يەرخۇۋانۇدۇر دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مانا مۆزى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. مۆزى دېگەن كىتابنى ئوقۇپ، بىرىنچى باب نېمە قىلدى؟ تۈگىدى. بىرىنچى باب تۆت پەسىلدە ئۇ تۈگىگەن بولدى. ئىككىنچى بابقا كەلگەنتۇق. مانا بۇ ئىككىنچى بابنىڭكى ئۆزى بىر قانچە، يەنى پەسىل نېمە؟ قانچە پەسىل بولىدۇ؟ بەش دانە پەسىل بولىدۇ دېگەن. ئەمدى ئىككىنچى باب نېمىتى؟ ئىككىنچى باب، يەنى ئۆزگەرتكۈچى بولغان سەۋەبلەرنىڭكى ئۈستىدە، يەنى تەغيىراتنىڭ ئۈستىدە بولىدۇ دېگەن. شۇنداققۇ ئەمدى؟ يەنى تەغيىرات، يەنى ئۆزگەرتكۈچى. يەنى پېئىلنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئەسلى قەلبىگە چۈشمەي، ۋەزنىگە چۈشمەي، ئاشۇ ئەندىزىگە چۈشمەي، ئۇ چۈشمەي، ئۇنىڭدىن ئۆزگەرتىۋالىدىغان بىر نەچچە نېمىلەر بار. مانا ئۇ ئامىللار بار. مانا بۇ ئىككىنچى باب مۇشۇ ئامىلنىڭ قاتارىدا دېگەنتۇق. مانا تەغيىراتنىڭ ئۈستىدە بولىدۇ دېگەن. ئەمدى بۇ ئەسلى ھېلىقى پېئىلنىڭكى ئۆزى ئوقۇلۇش شەكلى، ئاشۇ پېئىلنىڭكى ئۆزى، ئاشۇ ئوقۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئەسلىگە ئوخشىمايدۇ ئەمدى. ئوخشىماسلىقتا بىر قانچە سەۋەبلەر بولىدۇ دېگەن. شۇ بىر قانچە سەۋەب. ئۇ قانچە؟ تۆت. تۆتنىڭ بىرسى نېمىتى؟ ئىدغامتى. شۇنداقمۇ ئەمدى؟ ئىدغام بولسا، بۇ ئىدغاملىق پېئىل ئۆزىنىڭكى ئەسلى ۋەزنىگە ئوخشىمايدۇ. ئىككىنچىسى، قەلب. مانا بىر نەرسە، يەنە بىر نەرسە يۆتكىۋاتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پېئىلنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئەسلى ئەندىزىسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. شۇ سەۋەب بولۇپ قالغانلىق جەھەتتىن، شۇ ئۇ پېئىللار ئۆزىنىڭكى ئەسلى، ھېلىقى قېلىپىغا، ئەندىزىگە مانا ئوخشىماي، نېمە قىلىپ كېتىدۇ بۇ؟ ئۆزگىرىپ كېتىدۇ، دېدۇق. ئەمدى ئۈچىنچىسى نېمە دېدۇق؟ ساكىن. شۇنداقمۇ ئەمدى؟ ساكىن بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۆزىنىڭ ئەسلىگە ئوخشىمايدۇ. تۆتىنچىسىدىن نېمە دېدۇق؟ چۈشۈرۈۋېتىش. يەنى، ئاشۇ ئوقۇلغان پېئىلنىڭكى ئاشۇ مەلۇم بىر يېرىدىن بىر نەرسە چۈشۈپ كەتكەندىن كېيىن، بۇ ئوقۇلغان پېئىل، يەنى ئەرەبلەر ئوقۇۋاتقان پېئىل، مەسىلەن، يەرمۇنە دېدۇق. يەرمۇنە دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ئەسلىسى نېمىتى؟ يەرمىيۇنە دېدۇق. بۇ يەردە يەرمىيۇنە دېگەندىن كېيىن، يا چۈشۈپ كەتتى دېدۇق. شۇنداقمۇ؟ يەرمى چۈشۈپ كېتىپ، شۇڭا ئۇ نېمە؟ يەپئىلۇنە دېگەن ۋەزنگە نېمە كەلمىدى ئۇ؟ يەرمۇنە دېسەك، يەپئىلۇنە دېگەن ۋەزنگە توغرا كەلمىدى. مانا مۇشۇ ھەزىپ بولغانلىق، مۇشۇ تۆت ئامىلنىڭكى سەۋەبىدىن ئوقۇلۇۋاتقان مۇشۇ ئەرەبلەرنىڭ ئاغزىدا يا قۇرئانى كەرىمدە ئوقۇلۇۋاتقان مۇشۇ، يەنى تىلدا ئېقىۋاتقان ئاشۇ پېئىللارنىڭكى ئەسلى شەكلى ئۆزىنىڭكى ئەسلى ۋەزنىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئوخشىماسلىقى مۇشۇ تۆت سەۋەبتىن دېدۇق. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئالدىنقى دەرسىمىزدە ئۇنىڭكى بىر سەۋەبى بولغان ئىدغام. يەنى بىر پېئىلنىڭكى ئۆزى ئىدغام بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى بىر ھەرپ، يەنە بىر ھەرپنى كىرگۈزۈپ، يېزىلىشتا بىر، ئەمما تاشدىد، بۇ ئىككى. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ پېئىلنىڭكى ئۆزى ئۆزىنىڭ ئەسلى ۋەزنىگە ئوخشىمايدۇ، دەپ دېگەندىكى، بىز ئۇنىڭكى ئۈستىدىكى گەپنى نېمە قىلدۇق؟ ئالدىنقى مانا دەرستىكى ئىككىنچى پەسىلدە، بىرىنچى ۋە ئىككىنچى پەسىلدە بۇ گەپ نېمە قىلدى؟ ئۇ يۇقىرىدا مانا تۈگىدى ئەمدى. شۇنداقمۇ ئەمدى؟ ئۇ، يەنى ئىككىنچى پەسىلدە بۇ نېمە قىلدى؟ قانداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىدغام قىلىمىز؟ شۇنداقمۇ؟ بىر ھەرپنى ئىككىنچى ھەرپنىڭ ئىچىگە كىرگۈزىمىز. قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق بولغان بولىدۇ؟ دېگەنلىكنىڭكى ئۈستىدە يۇقىرىقى ئىككىنچى پەسىلدە بۇ تۈگىدى. شۇ ئىدغام بولۇپ قالغانلىقى ئۈچۈن، يەنى بىرىنچى ھەرپ ئىككىنچى ھەرپكە كىرىپ كەتكەنلىكى ئۈچۈن، شۇڭا بۇ ھەرپنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئەسلى ۋەزنىگە توغرا كەلمەيدۇ. مەسىلەن، پەررە. بىر پەررە دېسەك، بۇ پەررە پەئەلە ۋەزنىسى، قېلىپى ئەندىزىسى. ئۇنداق بولغاندىن كېيىن پەررە دېگەن گەپ پەئەلەگە توغرا كەلدىما؟ كەلمىدى. چۈنكى ئەگەر ئىككى ھەرپى ئوخشاش بولۇپ قالغاندىن كېيىن پەرەرە دەپ، رەنى رەنىڭ ئىچىگە كىرگۈزۈپ، شۇ پەررە دېدۇق. شۇڭا ئىدغام بولغانلىق سەۋەبىدىن شۇ ئەسلى ۋەزنىگە نېمە قىلمىدى؟ ئوخشىمىدى دېدۇق. تۈنۈگۈنكى دەرس بۇ تۈگىدى ئەمدى. ئەمدى ئۇنىڭكى ئىككىنچىسىگە كەلدۇق. ئىككىنچىسى نېمىتى؟ قەلب. يەنى بىر پىلدا قەلب دەيدىغان، قەلب دېگەن نېمە؟ قەلەبەنىڭ يۆتكى دېگەن گەپ. مانەسىنى ئايەگە، ئانى مايەگە يۆتكىۋاتتى دېگەن گەپ. ئاشۇنداق يۆتكىلىش ئەھۋالى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ئوقۇلۇۋاتقان پىلنىڭكى شۇ چاغنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن بۇ پىل ئۆزىنىڭكى ئەسلى ۋەزنىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. مەسىلەن، بائە. بائە دېسەك پەئەلەگە توغرا كەلدىما؟ توغرا كەلدىمۇ بائەگە؟ كەلمىدى. ئەسلى نېمە؟ بەيئە. چۈنكى يانىڭكى ئۆزىنى ئېلىپقا يۆتكىۋاتقاندىن كېيىن، بۇنىڭكى ئەسلى ئەندىزىسى بولغان پەئەلەگىچۇ توغرا كەلمىدى. شۇ يۆتكىلىش سەۋەب بولۇپ قالدى. شۇ سەۋەب بولۇپ قالغانلىقى ئۈچۈن شۇ ئەسلى ۋەزنىگە توغرا كەلمىدى دەيمىز. بىز ئەمدى مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىمىز. قانداق بولغان چاغنىڭ ئۆزىدە، مانا مانى ئايەگە، ئانى ئانىغا، ما ھەرپنى با، ياغا، يانى نېمىگە، ۋاغا، ۋانى ئېلىپقا، يانى ئېلىپقا مۇشۇنداق يۆتكەش بولىدۇ ئەمدى. بۇ يۆتكەش بولغان ۋاقىت ئۆزىدە بۇ پىللارنىڭكى ئاشۇ سىغىرلىرى تۈرلىگەن، بۇ ئۆزىنىڭ ۋەزنىگە توغرا كەلمەيدىغان بولۇپ قالدى. ئۇ قانداق چاغدا بولىدۇ ئۇ پىللار؟ ئەجۋەب پىل. ناقىس، لەپىپ، مۇلتەۋى بولغان پىللار، مانا بۇ ئۆزىنىڭ ئەسلى ۋەزنىگە توغرا چۈشۈپ كەلمەيدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ رەما دېسەك يەنى. مەسىلەن، بائە دېسەك، مەسىلەن، قەۋىيە، يەقۋا دېدۇق مانا. بىز ئەمدى قانداق بولغان چاغنىڭ ئۆزىدە بىرنى يەنە بىرگە، يەنە بىرنى يەنە بىرگە يۆتكەيمىز. بۇنىڭ ئۇسۇلى بار. بىز ئەمدى ما ئۈچىنچى پەسىلدە مۇشۇنىڭكى ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. دەپ دەيدۇ بۇ ئادەم. بىلگىلى شۇنىكى، جەزمەن سەن موھتاج بولىسەن. قەلبنىڭكى ئورۇنلىرىنى تونۇشتا بىر قانچە ئۇسۇلغا موھتاج بولىسەن. يەنى، ئۇ قەلبنى ئاپىرىپ كاللىڭىز كەلگەنچە مانى ئايەگە مانى قىلمايسىز. مانى ئانىغا، ئانى مانىغا يۆتكەشنىڭ نېمىسى بار؟ ئۇسۇلى بار، پىرىنسىپى بار. شۇنداقمۇ ئەمدى؟ قانۇنى بار. شۇ قانۇن بويىچە ئاندىن كېيىن ئۇنى يۆتكەيمىز. شۇ يۆتكەشتىكى ئورۇننى تونۇشتا، يۆتكەشنىڭ ئورنىنى تونۇشتا بىر قانچە نېمە بار؟ ئەسلى بار. شۇ ئەسلى تېپقان چاغدا ئاندىن كېيىن مانى ئانىغا، ئانى مانىغا نېمە قىلىمىز؟ يۆتكەيمىز. شۇنى سەن تونۇشقا بىر قانچە ئەسلىگىچۇ موھتاج بولىسەن. شۇ ئەسلىنى ئوقۇپ بولساڭ، ئاندىن كېيىن، ۋانى ياغا، يانى نېمىگە، ۋاغا، ۋانى ئېلىپقا، يانى ئېلىپقا، ئەسلىنى بىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن سەن بۇنى شۇ تونۇپ كېتىسەن. شۇنىڭغا موھتاج بولىسەن، ئانداق بولغاندىن كېيىن تۆۋەندە شۇ يۆتكەشنىڭكى ئەسىللىرى بولغان شۇ ئەسىل بار، شۇ ئەسىلنىڭكى ئۈستىدىكى بىر قانچە گەپنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز ھازىر؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. مانا شۇ ئۇسۇلنىڭ قاتارىدىندۇر. مانا بىرىنچى ئەسىل. جەزمەن ۋا يا، قاچانكى بۇ ئىككىسى ھەرىكەتلىك بولسا، بۇ ئىككىسىنىڭكى ئالدىدىكى ھەرپ زىبەر بولسا، يۆتكىلىدۇ بۇ ۋا يانى ئېلىپقا. مانا بىر ئەسىل مۇشۇ چىقتى. مەسىلەن، رەما. شۇنداقمۇ ئەمدى؟ بائە، قەۋىيە، يەقۋا دېگەندەك، ۋەلىيە، يەلى، مەسىلەن، يەلى ئۇنىڭغا كىرمەيدۇ. مانا يەسئا، شۇنداقمۇ ئەمدى؟ يەرضا دېگەندەك، مانا دامە دېگەندەك، مانا مۇشۇ پىلدا، مانا رەما دېسەك، دائا دېسەك، مانا رەمانىڭكى ئۆزى نېمە بولدى بۇ يەردە؟ ھەرىكەتلىك بولدى. رەمەيە. دائا دېسەك، ئەسلى نېمە؟ دەئەۋە. مانا ۋا يا نېمە بولدى؟ ئىككىلىسى ھەرىكەتلىك بولدى. شۇنداقمۇ ئەمدى؟ ھەرىكەت بولغاندىن كېيىن بۇ ئىككىنىڭكى ئالدىدىكى ھەرپىمىز نېمە بولدى؟ بۇ ئىككىسىنىڭكى ئالدىدىكى ھەرپىمىز زىبەر بولدى. دەئەۋە دېسەك، ۋانىڭ ئالدى نېمە؟ ئەين. ئەين نېمە بولدى؟ زىبەر بولدى. رەمەيە دېسەك، يانىڭ ئالدى نېمە بولدى؟ مانا رەمەيە دېسەك، مىم زىبەر بولدى. مانا زىبەر بولغان چاغنىڭ ئۆزىدە بۇ ۋا بىلەن يانى ئېلىپ قېلىپ قالىمىز. مانا بۇ بىر ئەسىل. شۇ چاغنىڭ ئۆزىدە ئانا قەلب دەيدىغان بىر ئىش چىقىدۇ. شۇ قەلب بولۇپ قالغانلىقى ئۈچۈن بۇ پېئىل، رەما، دائا دېگەن بۇ پېئىل ياكى بائە دېگەن پېئىل ئۆزىنىڭكى ئەسلى ۋەزنىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ دەيدۇ ئەمدى. مانا، قالە، بائە، دائا، رەما. ئەسلى دائا، مەسىلەن، قالە دېسەك نېمە ئەسلىسى؟ قەۋەلە. شۇنداقمۇ ئەمدى؟ قەۋەلە، ئەنە، ئاشۇ يەردە ۋا دېدۇق، قەۋەلە دېدۇق، ۋا مانا ھەرىكەتلىك بولدى، ئۇ ئالدى زىبەر بولدى، ئۇنى ئېلىپ قەلب قىلىپ تۈگىدى. شۇڭا ئاشۇ ئىش، ئاشۇ ئەسلى بولۇپ قالغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇ قەۋەلە دېمەستىن، قالە دەپ پەئەلە ۋەزنىگە نېمە كەلمىدى؟ توغرىچۇ كەلمەي قېلىپ قالدى، دەيدۇ. مەسىلەن، بائە دېسەكمۇچۇ، ئەسلى بايا. بۇ ئەجۋەف يايى بولدى، ئەجۋەف ۋايى بولدى بۇنىڭ مىسالى. دائا دېسەك نېمە؟ ناقىس ۋاۋى، رەما دېسەك نېمە؟ ناقىس يايى. يەنى ۋا يا ھەر ئىككىلىسى مۇشۇنداق زىبەر بولۇپ، ھەرىكەتلىك بولۇپ، ئالدى زىبەر بولغان بولسا، ئۇنى ئېلىپ قەلب قىلىۋاتىمىز. مانا ئېلىپ قەلب قىلىش سەۋەبى بىلەن شۇڭا پەئەلە دېگەن ۋەزنىگە بۇ نېمىلەر؟ قالە. شۇنداقمۇ ئەمدى؟ بائە، رەما، ئاندىن كېيىن نېمە؟ دائالار نېمە كەلمىدى ئۇنىڭغا؟ توغرىچۇ كەلمەي قېلىپ قالدى. بۇ توغرا كەلمەي، ئۆزىنىڭكى ئەسلىگە ئوخشىمايدىغان بولۇپ قالدى، ئۆزگىرىپ كەتتى، دەيدۇ ئەمدى. لېكىن ئەمدى بۇ يەردە قائىدە چىقتىكى، ھەر قانداق بىر ھەرپ ئىللەت، مانا ۋا يا ئۆزى ھەرىكەتلىك بولۇپ، ئۇنىڭكى ئالدى بىر ساكىن بولسا، نېمە قىلىدىغان بولدۇق ھازىر؟ ئېلىپ قەلب قىلىۋاتقان بولدۇق. شۇنداقمۇ؟ ئاندىن ئۇنى بۇ ئومۇم قائىدە بولدى-دە، لېكىن بۇ ئومۇم قائىدە ئەمەس. قانداق؟ لېكىن قاچانكى بىر توسقۇچى توسۇپ قالسا، يەنى ۋا يا ئۆزى ھەرىكەتلىك، شۇنداقمۇ؟ ئالدى ھەم زىبەر، زىبەر. مانا ئۇنى يۆتكەيلى دېسەك، ئانى يۆتكىۋاتساق، باشقا بىر نېمە بار؟ ئا يەردە يۆتكەشكە توسقۇنلۇق قىلغان بىر ئامىل بار. شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ۋا يانىڭكى ئۆزى ھەر ئىككىلىسى ھەرىكەتلىك بولۇپ، ئۇنىڭ ئالدى زىبەر بولسىمۇ يۆتكىگىلىچۇ بولمايدۇ دەيدۇ. قانداقكى رەمەيا ۋە دائاۋادا ئىدى دەيدۇ ئەمدى. مانا رەمەيا دېسەك، ئەسلىدە مانا رەمەيا دېگەندىكى يا دېگەن نېمە؟ ھەرپ ئىللەت. يا ھەرپ ئىللەت بولغان، يا دېگەن زىبەر بولدى، ھەرىكەتلىك. ھە، مىمى نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ھە، زىبەر بولغاندىن كېيىن ئا قائىدىگە ئاساسەن ئا يانى نېمە قىلىۋېتىش كېرەك؟ ئېلىپ قەلب قىلىۋېتىش كېرەك. نېمە بولدى ئۇ چاغدا؟ راما ئا. شۇنداقمۇ؟ راما ئا بولدى. دەئاۋا دېسەكمۇ؟ دەئاۋا دېسەكمۇ، ئەنە، ۋانىڭ ئالدى زىبەر، ۋا ھەرىكەتلىك، ئۇنى ئېلىپ قەلب قىلىۋاتىمىز ئا قائىدىگە. لېكىن ئۇنداقچۇ قىلغىلى بولمايدۇ. ئۇنداقچۇ قىلغىلى بولمايدۇ. نېمىشقا؟ نېمىشقا مانا گەپ؟ چۈنكى شۇ ۋا يا، يا رەمايادىكى يا، دەئاۋادىكى ۋا، قاچان يۆتكەلسە بۇ ئىككىسىنى، يا بىلەن ۋانى، ئۇ چاغنى ئېلىپ يۆتكىۋاتساق، ھازىر دېدۇق يا، رەمايانى نېمە قىلىمىز؟ راما ئا. شۇنداقمۇ؟ دېگىلى بولمايدۇ-دە، ئەمدى راما ئا. ئەمدى ئاغزىمىز بىز ئەجەمىي بولغاندىن كېيىن چىقىرىۋاتىمىز. مانا بىر يەرگە كېلىپ قالىدۇ ئىككى ئېلىپ. راما ئا. ئا ئېلىپ، ئا، ئا، كېيىنكى بىر ئېلىپ، ئىككى ئېلىپ بىر يەرگە كېلىپ قالدىما؟ بىر كېلىپ قالدى. ئىككى ئېلىپ بىر كېلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىرنى چۈشۈرۈۋېتىمىز. بۇ بىر قانۇن. ۋە ۋاجىپ بولىدۇ، شۇ ئىككىنىڭكى بىرىنى، ئىككى ئېلىپنىڭ بىرىنى چۈشۈرۈۋېتىش ۋاجىپ. راما ئا دېگەن ۋاقىتتا ئىككىنىڭ بىرىنى چۈشۈرۈۋېتىش ۋاجىپ. نېمىشقا؟ ئىككى ساكىن ئۇچرىشىپ قالدى-دە ئەمدى. ھەم رامادىكى ئا ئېلىپ بىر ساكىن، ئا ئارقىدىكى يا ئېلىپ بىر ساكىن. ئىككى ساكىن بىر يەرگە كېلىپ قالدى، ئىككى ئېلىپ بىر يەرگە كېلىپ قالدى-دە ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بىرنى چۈشۈرۈۋېتىش كېرەك. بىرنى چۈشۈرۈۋەتسەك قانداق بولىدۇ يەنە؟ راما بولىدۇ. شۇنداقمۇ؟ راما بولىدۇ. شۇنىڭ بىلەن لازىم كېلىپ قالىدۇ. مانا چۈشۈرگەندىن كېيىن راما يانىڭكى راما ئا. شۇنداقمۇ؟ راما ئا، راما ئا. ئاي، بىر ئېلىپنى چۈشۈرگەندىن كېيىن قانداق بولىدۇ؟ چۈشۈرگەندىن كېيىن تەسنىيەنىڭكى، زىمىرنىڭكى ھالىنىڭكى ئوخشىشى، ۋاھىدنىڭ زىمىرنىڭ ھالىغا ئوخشاپ بولۇپ قالىدۇ. ئانداق بولغاندىن كېيىن دائا بىلەن كىشىدە ئۇ ئەر كىشى بىلەن بىر، بىرلىك بىلەن دائا دەپ قىلساق، يەنە ئىككى كىشى دېگەن گەپ، ئىككىنىڭ لەپزى ئوخشاش بولۇپ قالىدۇ. ئۇ ئارقىلىق بولامدا بولمايدۇ. شۇڭا مۇشۇنداق ئىلتىباس بولۇپ قالغانلىقى ئۈچۈن شۇ ئايەدە مانا يا ۋا يانىڭكى ئۆزى ھەرپ ئىللەت ئاشۇ ھەرىكەتكە بولسىمۇ، ئۇنىڭكى ئالدى زىبەر بولسىمۇ، ئۇنى ئېلىپ قىلمايدۇ، يۆتكىگىلىچۇ بولمايدۇ. ئەمما ئاشۇنداق بىر توسالغۇ بولمىسا، ئۇ چاغدا قانۇن، قائىدە، ئاشۇ ۋا يانى ئېلىپ قىلىۋاتىمىز، ئالدى زىبەر بولسا يۆتكىۋاتىمىز دەيدۇ. مانا بۇ ناھايىتى چۈشىنىش بولدى-دە ئەمدى. داسكا بولغان بولسا ئەسلىدە. چىقتىم ئەمدى مۇشۇنداق ئەكېلىپ. ھازىر داسكا بولمىسا ھازىر چۈشەندۇققۇ. يەنە بىر كىچىك بىر داسكا بارتى، بۇ يەرگە ئەكىپ قويساق. دەيدۇ ئەمدى. ۋەينا شۇ ئۇسۇللارنىڭكى قاتارىدىندۇر، شۇدۇركى جەزمەن ھەرقانداق بىر ۋاكى ساكىن. بىر ساكىن نېمە باركەن؟ ۋا باركەنكى، زىبەر بوپتۇ، شۇ ساكىن بولغان ۋانىڭكى ئالدىدىكى ھەرپ نېمە بوپتۇ؟ زىر بوپتۇ. زىبەردە زىر بوپتۇ. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە يۆتكىلىدۇ بۇ ۋانى ياغا. بىز نەچچە قاتا ئوقۇدۇق ئاشۇ. ما دەرسنىڭكى بېشىدا، مايا نېمە بولۇپ قالدى بۇ؟ ۋا بولسا، ئۇنىڭ ئالدى زىر بولۇپ قالدى، زىر بولۇپ قالغاندىن كېيىن زىرگە ياغا مۇناسىپ، ۋانى ياغا يۆتكىۋاتىمىز دېگەن. ھازىر ما يەردە دەيدۇ ئەنە. مانا، ئىلدەر. ئىلدەر دېگەنگە ئوخشىغان، مانا، تەۋ، ۋەزەرە، ئىزەر دېگەن ئەمىردە تەۋزەرۇدى. مەسىلەن، ئىلدەر دېسەك، تەۋزەرۇدىن نېمە قىلدۇق؟ ئەمر ئالدۇق. ئەمر ئالغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەۋزەرۇدىن ئەمر ئالىمىز. ئەمر ئالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا، ئاشۇ بىرىنچى ئىشتا ھەرپ مۇزارە تاشلىۋاتىمىز. ھەرپ مۇزارە تاشلىۋاتقاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋا، مانا، ساكىن بولۇپ قالدى، ساكىن بىلەن تاشلاش ۋاجىپ دەپ. بۇ يەپئۇلۇ بابىدىن ئەمەس دېدۇق. يەپئۇلۇ بابىدىن ئەمەس بولغاندىن كېيىن ئۇنىڭ ئالدىغا زىر ئوقۇلىدىغان ھەرپ ۋەسىل ئەكېلىمىز. نېمە بولىدۇ؟ ئىۋ دەرۇ بولىدۇ. ئىككىنچى ئەمەلدە ئانىڭدىن كېيىن قانداق بولىدۇ؟ ئاخىرقى ھەرپكە قاراپ، ئۇ سەھىھ بولغاندىن كېيىن ئۇنى ساكىن قىلىمىز. ئىۋ دەر بولامدا. ئاندىن كېيىن ئىۋ دەر بولغاندىن كېيىن، ما يەردىكى ئى، مانا ئى دېگەن نېمە؟ زىر. ۋا دېگەن نېمىدىن كېيىن كېلىپ قالدى؟ ۋا زىردىن كېيىن كېلىپ قالدى مانا. مانا ما يەردە دەيدۇ. مانا ھەر قانداق بىر ۋاكى ساكىن. ئىۋ، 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 ئىۋ دەر. كى زىر بولدى، شۇ ۋانىڭ ئالدى. مانا ئىۋ زەر دېسەك، ۋانىڭ ئالدى ئى نېمە بولدى ئەنە؟ زىر بولدى. زىر بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى قائىدە. ئۇ ۋانى ياغا نېمە قىلىۋاتىمىز؟ يۆتكەپ ئىزەر دەيمىز دەيدۇ. مانا مۇشۇ قائىدە بولغانلىقى ئۈچۈن، شۇڭا ھېلىقى، مانا ئىزەر ئۆزىمىزدىكى، ئەسلىدىكى بولغان، ئەسلى ۋا كېلىشى كېرەكتى. شۇڭا يەر نېمە قىلماي قاپ قالدى، ئوخشىماي قاپ قالدى. ئىپئەلگە ئوخشىسىمۇ، لېكىن ئەسلى ۋەزەرە دېگەن نېمە؟ ۋاۋ ئىتى، يا يوقتى. شۇ ۋا يوق، نېمە، ۋاتى، ئۇ يا يوقتى. ئاۋۇ شۇ زىردىكى ۋا كېلىپ قالدى دەپ، شۇ ۋانى زىرغا يۆتكىۋېتىش سەۋەبىدىن، شۇ ئۆزىنىڭكى ئەسلى قېلىپى بولغان، ۋالىق بولغان ئىپئەل ۋەزنىگە نېمە قىلمىدى؟ چۈشمىدى دەيمىز، دەيدۇ. مانا ئەيا كۆرمەمسەن دەيدۇ. مانا ئىسپاتلاش ئۈچۈن دەۋاتىدۇ مانا گەپنى. جەزمەن سەن قاچانكى دېسەڭ، تەۋدەر دېسەڭ. شۇنداقمۇ ئەمدى؟ ئانى ئىزەرنىڭ بېشىدا ۋا ياكى ۋەسلى قىلمايلا، ئاشتاق ئوقۇسا ئىزەر دەيمىز. ئەمما بۇ قانداق قىلىپ بۇ ئىزەرنى سىز ئىۋزەر دەيسىز بۇنى؟ ئەسلى ۋاتى، ۋانى ياغا يۆتكەۋاتتۇق دەيمى، دەيسىز دېسە، مانا مىسال قىلىۋاتىدۇ. ئايا كۆرمەمسەن سەن قاچانكى دېسەڭ، تەۋزەر دەپ، ئاۋۇ ئىۋزەرنىڭ بېشىغا پانى ئەكەلسەڭ، پانى ئەكەلسەك، ئۇ چاغدا ۋا دېگەن ۋەسلى ھەرپ ئەمەسمۇ؟ ۋەسلى ھەرپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلاپلا ئۇ ۋانى ئاغزىمىز دېمەيمىز يەنى. ئۇلۇ دېگەن گەپ. ۋا ياكى پا كېلىپ قالسا، يا باشقا بىر نەرسە كېلىپ قالسا، ئۇ چاغدا زىرنى ئوقۇمايمىز تەلەپپۇزدا. شۇ ۋەددۇھا. نېمە ئۈچۈن ۋەددۇھا دەيمىز؟ چۈنكى ئېلىپ لامنىڭكى ئۆزى، ئېلىپ نېمە؟ ھەمزە ۋەسل. شۇنداقمۇ؟ ۋەسل. ھەمزە ۋەسل بولغاندىن كېيىن، ئەگەر ۋا بولمىغان بولسا، نېمە دەپ ئوقۇيتتۇق؟ ئەززۇھا. ئەمما ئۇنىڭ بېشىغا ۋە كېلىپ قالدى، ۋا كېلىپ قالدى، ئۇنى ۋەددۇھا. چۈنكى ئانى ئۇرۇپلا، ئانى نېمە قىلمايمىز، ئۇنىڭغا ئوقۇمايمىز. ئەنە بۇ قائىدە شۇ. ئاندىن ئۇنىڭكى پەۋدەر دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە قەلب يوقاپ كېتىدۇ. ئەگەردە يا، ۋانى ياغا يۆتكەيمىز دېگەن قەلب نېمە قىلىپ كېتىدۇ؟ يۆتكەپ كېتىدۇ. نېمىشقا؟ كەسىر بولمىغانلىق جەھىتىدىن. پەۋدەر دېسەك، ئۇ چاغدا كەسىر بارمۇ؟ ۋانىڭكى ئالدىدا. ۋانىڭكى ئالدىدا پەۋزەر دېسەك كەسىر يوق. كەسىر بولمىغانلىق. نېمىشقا؟ ھەمزە ۋەسلى چۈشۈپ كەتتى. پەۋدەر دېگەندىن كېيىن، لەپزىمىزدە ھەمزە ۋەسلى نېمە قىلىپ كەتتى؟ چۈشۈپ كەتتى. ئەمما خەتتە بار. شۇ پەۋزەر دېگەن گەپ بولدى. مانا بۇنىڭغا ئاساسەن، مانا مۇشۇ گەپكە ئاساسەن، ئىزەرنىڭ ئەسلىسى نېمە دەيمىز ئۇنى؟ ئىۋدەرتى، ۋا ياغا نېمە قىلىندى؟ يۆتكەلدى دەيمىز، دەيدۇ ئەمدى. ۋەينا ئۈچىنچى ئەمدى ئەسلى. شۇ ئۈچىنچى ئەسلىنىڭ قاتارىدىندۇر، شۇ دەرىجە بىلەن ھەر قانداق بىر ياكى ساكىن ئىدى يا، يا ئېلىپكى، مانا، يا ئېلىپ، ھەر قانداق بىر ياكى ساكىن ئوقۇلغۇچىغان ساكىن بولغان يا، ياكى ئېلىپكى پەش بولدى، مانا نېمىنىڭكى ئالدى، شۇ يا بىلەن ئېلىپنىڭكى ئالدى نېمە بولدى؟ قەبلەھۇما. شۇ ئېلىپ بىلەن يانىڭكى ئالدى مانا پەش بولغان بولسا، يۆتكىلىدۇ، شۇ يا بىلەن ئېلىپنى ۋاۋ يۆتكىلىدۇ. بۇ بىر قائىدە. بۇ بىر ئەسلى. ئۇ ئەسلى قانداقكەن؟ بىر ساكىن بار، ساكىن يا بولسا، يا ئېلىپ بولسا، بۇ ئىككىسىنىڭ ئالدى پەش بولۇپ قالسا، شۇنداق پەش بولۇپ قالسا، ئۇ ۋاۋ بىلەن، ئۇ يا بىلەن ئېلىپنى نېمىگە يۆتكەۋاتىمىز؟ ۋاۋغا يۆتكەۋاتىمىز. مانا مۇشۇ بىر سەۋەب بولۇپ قالغانلىق جەھىتىدىن بۇ ھېلىقى پېئىل ئۆزىنىڭ ئەسلىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشاشچۇ كەلمەيدۇ دەيدۇ. مەسىلەن، يۇقىنۇ دېگەنگە ئوخشاش. يۇقىنۇ ئەسلى نېمە؟ يۇقىنۇ ئەيقەنەنىڭكى مۇزارىسىدا. مەسىلەن، يۇقىنۇ دېسەك، ئەسلى نېمە بۇ؟ يەنى ئەيقەنە يۇقىنۇ. ئەمدى ئەيقەنە بولغاندىن كېيىن، مازىدا نېمىدۇ؟ يا. شۇنداقمۇ ئەمدى مازىدا يا بولدى. مازىدا يا بولغاندىن كېيىن، ئۇ مۇزارىسى ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن بولغاندىن كېيىن، ئۇ چاغىمىزدا يۇيقىنۇ ئەنە. شۇنداقمۇ ئەمدى يۇيقىنۇ. ئەمما ئوقۇلۇشى يۇيقىنۇ دەپ ئوقۇلمايدۇ. نېمە دەپ ئوقۇلىدۇ؟ يۇقىنۇ دەپ ئوقۇلىدۇ. يۇقىنۇ دەپ ئوقۇلغاندىن كېيىن، يۇيقىنۇ ئەسلى بۇ. يۇقىنۇ بۇ. يۇقىنۇ بولغاندىن كېيىن، يا ساكىن بولدى. يا ساكىننىڭكى ئالدى نېمە بولدى ئەنە؟ پەش بولدى. پەش بولغاندىن كېيىن، يانى پەشكە نېمە قىلىۋاتىمەن؟ يانى ۋاغىچۇ يۆتكەۋاتىمىز. يۇقىنۇ دەيمىز. شۇنداقمۇ؟ يۇقىنۇ دەيمىز. شۇنىڭ نېمىسى مىسالى. ۋە يۇسىرۇ دېگەنگە ئوخشاش، بۇنىڭكى ئەسلىسى نېمىتى؟ يۇسىرۇ ئىدى، ئەيسەرە مۇزارىسىدا. مانا بۇ ئەجۋەب بۇ نېمە بولدى؟ مىسالى ئاۋۇ، مىسالى ۋاۋى، ما مىسالى نېمە بولدى؟ يايى بولدى. ئەمدى ئىككىلىسى ئوخشاشكەن. ئەيقەنە دېگەندىن كېيىن، يەنى ئەسلى ۋەقەنە، ئەيقەنە، ئەيسەرە، يۇسىرۇ دەيدۇ. مانا ئەيسەرە، ئەيقەنە بۇ بولدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ ئەيقەنە، مانا ئەيسەرە دېسەك، ئەسلىدە بۇ مۇزارىسى نېمە بولىدۇ؟ ئەيسەرە يۇسىرۇ بولىدۇ. شۇنداقمۇ؟ يۇسىرۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە يۇسىرۇ بولۇشىنىڭكى ئۆزى، بۇ يەردىكى ھېلىقى ئەسلى يا، يۇسىرۇتى. يانىڭكى ئۆزى ساكىن بولۇپ، بۇ ساكىن بولغان يا پەش ئوقۇلغان نەرسىدىكى كېلىپ قالدى. پەش ئوقۇلغاندىن كېيىن كەلگەندىن كېيىن ئۇ يانىڭ ئۆزىنى نېمىگە يۆتكەۋاتىمىز؟ ۋاغا يۆتكەۋېتىپ، شۇڭا نېمە دەيمىز ئۇنى؟ يۇسىرۇ دەيمىز. ۋە يەنە يۇسەرۇنىڭكى ئوخشاش، يەيسىرۇ ۋە يەيسۇرۇنىڭكى نېمىسىدە مەجھۇلىدا. بىز ئەمدى يۇقىرىدا يەسەرەنىڭكى ئۆزىنى ئىككى بابقا چۈشۈرۈپ ئوقۇدۇق. بىرسى ئىككىنچى باب، بىرسى نېمە؟ يەسەرە يەيسىرۇ. ئىككى، بىرىنچى باب، يەيسەرە يەسىرۇ قىمار ئوينىدى دەپ. ئاندىن كېيىن ئاۋۇ ئالتىنچى بابتا يەسۇرە يەيسۇرۇ دېگەن ۋاقىتتا نېمە دەپ كەلدۇق؟ ئاسان بولدى دەپ ئوقۇدۇق. بۇ يەسەرە يەيسىرۇ بىلەن يەسۇرە يەيسۇرۇدىكى ھەر ئىككىلىسىنىڭ مەجھۇلى مۇزارىسى قانداق كېلىدۇ؟ يۇسەرۇ دەپ كېلىدۇ. شۇنداقمۇ؟ ئەسلى نېمە؟ يۇسەرۇ. يا ئاۋۇ. بۇ يانىڭكى ئۆزى ساكىن بولدى. ئۇنىڭكى ئالدى نېمە بولدى؟ پەش بولدى. پەش بولغاندىن كېيىن بۇ ئۆزىدىن كېيىن كەلگەن ھېلىقى ھەرپنىڭكى ۋاۋ بولۇشىنى پەش تەقەززا قىلدى دەپ، يانىڭكى ئۆزىنى ۋاغا نېمە قىلدۇق؟ قەلب قىلدۇق. شۇڭا يۇسەرۇ دەپ ئۇ نېمە بولدى؟ ئۇ يەردە مەجھۇلچۇ بولدى يەنە. بۇ دەيدۇ ئەمدى. مانا ئەمدى ئېلىپنىڭكى ئاشۇ ۋاغا يۆتكىلىشنىڭكى نېمىسى ئۇ؟ مىسالى. ئەمدى قاۋۇ ضۇرىبە ۋە تۇضۇرىبە دېگەنگە ئوخشىغان زارەبە ۋە تازارەبەنىڭ نېمىسىدە؟ مەجھۇلىدا. ئەمدى زارەبە بۇ نېمە؟ پائەلە بابىدىن. تازارەبە تاپائەلە بابىدىن. بىز يۇقىرىدىكى قائىدىدە نېمە دەپ ئوقۇدۇق؟ بىر مازىنىڭكى ئۆزىنى مەجھۇل قىلماقچى بولساق، شۇنداقمۇ ئەمدى؟ مەجھۇل قىلماقچى بولساق، قانداق قىلىمىز دېدۇق يا؟ مازىنى مەجھۇل قىلماقچى بولساق، ئاشۇ ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىنى نېمە قىلىمىز؟ زىر قىلىمىز. زۇرىبە. مانا، زۇرىبە. بانىڭكى ئالدى زىر بولدى. ھەر قانداق پېئىلنى ئاشۇ ئاخىرقى ھەرپنى زىر قىلىمىز. ئاندىن ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىنچۇ، ئۇنىڭدىن كېيىن، شۇنداقمۇ ئەمدى ئۇنىڭدىن كېيىن، ئاشۇ ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىدىكىلەر ھەر قانداق مۇتەھەررىك بولسا، ئۇنى پەش قىلىمىز دېدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن، زارەبەنىڭكى ئۆزىنى مەجھۇل قىلماقچى بولسا، زارىبە بولىدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ زارىبە بولامدا، رىبە بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئالدى، رانىڭكى ئالدى، ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىنىڭكى يەنە ئالدى مۇتەھەررىك بولسا، ئۇنى پەش قىلىمىز دېگەن. شۇنداقمۇ ئەمدى؟ ھەر قانداق مۇتەھەررىك بولسا. ئاندىن ئۇنىڭدىن كېيىن زارىبە بولدىما؟ زارىبە دەپ، رىنى زىر قىلدۇق. ئۇ رىنىڭكى ئالدى زىبەر قا بولدى، زە بولدى، زات. بۇنى نېمە قىلىمىز ئەمدى ئۇنى؟ پەش قىلىمىز. پەش قىلغاندىن كېيىن زارەبەنى نېمە دەپ ئوقۇغىلى؟ زۇئا. زۇئا رىبە دەپ. بولامدا؟ بولمايدۇ. بولمىغاندىن كېيىن ئايەدىكى ئېلىپنى نېمىگە يۆتكەۋاتىمىز شۇڭا؟ ۋاغا يۆتكەپ نېمە قىلىمىز ئۇنى؟ زۇرىبە دەپ ئوقۇيمىز. شۇنداقمۇ؟ زۇرىبە دەپ ئوقۇيمىز. بۇ. ئەمدى تازارەبە دېدۇق. تازارەبەنىڭكى ئۆزى مەجھۇلغا ئايلاندۇرساق قانداق بولىدۇ؟ تازارەبە. تازارەبە، ئەنە پېئىل مازىنىڭكى ئۆزىنى بىز نېمە قىلساق، مەجھۇل قىلماقچى بولساق، ئاخىرقى ھەرپنىڭ ئالدىنى نېمە قىلدۇق؟ زىر قىلدۇق. شۇنداقمۇ ئەمدى؟ تازارىبە بولدى. شۇنداقمۇ؟ رى، يەنى. تازارەبەدە زىبەرتى، ئۇنى رى قىلدۇق. تازارىبە بولدى. رىنىڭكى ئالدى مۇتەھەررىك. رىنىڭكى ئالدى قايسى مۇتەھەررىك؟ تازا، تا، تا، تازا، رى بولغاندىن كېيىن، رانىڭكى ئالدى ئېلىپ، ئەنە. ئۇنىڭ چاتىقىمىز يوق. ئۇنىڭكى ئالدى نېمە؟ تە بىلەن زات. ھەر ئىككىلىسى نېمە قىلىمىز؟ پەش قىلىمىز. شۇنداقمۇ؟ ئىككىلىسى پەش قىلىمىز. شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ تۇلدۇ، تۇلدۇ ئا، رىبە بولىدۇ. ئوقۇل بولامدۇ ئۇنى؟ ئوقۇل بولمايدۇ. ئوقۇل بولمىغاندا شۇڭا ئايەت ئېلىپنى ۋاغا نېمە قىلىۋاتىمىز ئۇنى؟ يۆتكىۋېتىپ، شۇڭا ئۇ مەجھۇلنى نېمە دەپ ئوقۇيمىز ئۇنى؟ تۇدۇرىبە. شۇڭا تۇدۇرىبە دەپچۇ ئوقۇيمىز دەيدۇ. مانا مۇشۇ سەۋەب بولۇپ قالغانلىق جەھىتىدىن، شۇڭا بۇ پېئىل ئۆزىنىڭكى ئەسلى ۋەزنىگە نېمە قىلماي قېلىپ قالىدۇ؟ توغرا كەلمەيچۇ قېلىپ قالىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە، مەسىلەن، زۇرىبە دەپ كەلسە، ئەسلى زارەبە ئەمەسما؟ زارەبە بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەلۇمى ئۇ يەردە ئېلىپ بار دېگەن گەپ. ئېلىپ بار بولغاندىن كېيىن ئۇنى مەجھۇلغا ئايلاندۇرغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېلىپ چۈشۈپ كېتىپ قېلىپ قېلىشى كېرەك دېگەن گەپ بولىدۇ. شۇنداقمۇ؟ ئېلىپ چۈشۈپ كېتىپ قېلىپ قېلىشى كېرەك. مەسىلەن، زەرەبەنىڭ ئۆزى نېمە بولىدۇ يەنە؟ زۇرىبە. نەسەرەنىڭ ئۆزى نېمە بولسۇن؟ نۇسىرە، يۇزرەبۇ بولغاندەك ھېچقانداق بىر نەرسە ئۆزگىرىش يوق ئانىڭدا. مانا نېمە بولۇپ كەتتى ئانىڭدا؟ مەلۇم بولغان زارەبەنىڭكى ئۆزى، ئەگەر ئېلىپ باردى، مەجھۇل قىلساق ئېلىپ يوقاپ، نېمە كېلىپ قالدى؟ ۋا كېلىپ قالدى. تازارەبەدە ئېلىپنى مەلۇمدا تازارەبەسە ئېلىپ باردى. مەجھۇل قىلغان ۋاقتىدا بۇ نېمە بولۇپ قالدى بۇ؟ يا بولۇپ قالدى، ۋا بولۇپ قالدى. ئانا بۇ ئەسلى ھېلىقى ئېلىپ بار دېسە ئوخشاش بولماي قالدى. شۇ ئوخشىمىغانلىق جەھەتتە بۇ يەردە ئۆزگىرىش بولۇپ قالدى. مانا بۇ ئۆزگىرىش بولۇپ قېلىشى مۇشۇ سەۋەبتىن بولدى، دەيدۇ ئەمدى. يەنە شۇ سەۋەبلەرنىڭ ئۇسۇللارنىڭ قاتارىدىندۇر. مىنانىڭ زېمىرسى ھەممىسى ئۇسۇلغا يانىدۇ. مانا شۇ ئۇسۇللارنىڭ قاتارىدىن شۇدۇر، ھەر قانداق بىر ۋاكى كەلدى بۇ ۋا. لامدىن باراۋىرىدە كەلدى، زىردىن كېيىن. يەنى بۇ ئەڭ ئاسان قائىدە. شۇنداقمۇ ئەمدى؟ بىر ئاسان بىر قائىدە. مانا ھەر قانداق بىر ۋاكى كەلدى، ئۇ لامدىن كېيىن كېپتۇ، زىردىن كېيىن نېمە كېپتۇ؟ زىردىن كېيىن لامنىڭ باراۋىرىدە كېپتۇ. يەنى، ئاشۇ ئەڭ ئاخىرىدا نېمە كېپتۇ؟ ۋا كېپتۇ. شۇنداقمۇ ئەمدى؟ پەئەلە بولغاندىن كېيىن لامنىڭ باراۋىرىدە ۋا كېپتۇ، ئەمما ۋا زىردىن كېيىن كېلىپ قېپتۇ. شۇنداقمۇ؟ زىردىن كېيىن. پەئەلە دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ۋانىڭكى ئۆزى ئەينى زىر ئوقۇلىدىكەن. يەنى ئاشۇنداق كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى بۇ قائىدە، ئۇنى ياغا يۆتكەۋاتىمىز. مانا ئەڭ نېمە ئۇ؟ ئەسلى بۇ. مانا نېمە ئوخشاش؟ دۇئىيە ۋە رۇقىيەگە ئوخشاش، دائا ۋە رەھۇمەنىڭ مەجھۇلىدا دەيدۇ. ئەمدى دائانىڭ ئەسلىسى نېمە؟ دەئەۋە. ئەسلى قائىدە بويىچە نېمە دېيىش كېرەك؟ مەجھۇل قىلساق بۇنى. مەجھۇل قىلىش پەقەت ئاخىرقى ھەرپنىڭكى ئالدى زىرلىق قىلساق، نېمە؟ پەشلىق قىلساق، ئۇنىڭكى ئالدىدىكى ھەر قانداق مۇتەھەررىكنى پەشلىق قىلساق ئىش تۈگەيدۇ. نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ دۇئىۋە بولىدۇ. رەخۇۋە دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى مەجھۇل قىلساق نېمە بولىدۇ؟ رۇخىۋە بولۇشى كېرەك. ئەمما بىز نېمە ئوقۇيدۇ؟ ئەرەب نېمە دەپ ئوقۇيدۇ؟ دۇئىيە دەپ ئوقۇيدۇ. بۇ يا نەدىن كېلىپ قالدى؟ بۇ يەردە ۋا بارتىغۇ مەلۇمدا دېگەن گەپ بولىدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ دېسە، ھەي، بۇ يەردە بىر قائىدە بار، ئۇ قاۋۇ، قاۋۇ دېسە، ھەر قانداق بىر ۋا زىردىن كېيىن كېلىپ قالسا، شۇنداقمۇ ۋا؟ ئۇ ۋانىڭكى ئۆزىنى ياغا نېمە قىلىۋاتىمىز؟ يۆتكەۋاتىمىز. ئەمدى ئۇ يەردە دائا، دەئەۋە بولدى، ئۇنى مەجھۇلغا ئايلاندۇرسا دۇئىۋە بولىدۇ. دۇئىۋە بولغاندىن كېيىن، ئەنە ۋانىڭكى ئۆزى ۋى دېگەن دۇئى، دۇئى ۋە ئى دېگەن زىمدىن كېيىن كېلىپ قالدى. كېلىپ قالغاندىن كېيىن شۇڭا يانىڭكى، ۋانىڭكى ئۆزى ياغا نېمە قىلدى؟ قەلب قىلدۇق، نېمە بولدى ئۇ؟ دۇئىيە بولدى. ئەمدى رەخۇۋە دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە رۇخىۋە. شۇمۇ رۇخىۋە بولىدۇ ئەسلى. ئەمدى بۇ يەردە ئوقۇش نېمە دەپ ئوقۇيدۇ ئەرەبلەر؟ رۇخىيە دەپ ئوقۇيدۇ. رۇخىۋە دەپ ئوقۇمايدۇ، رۇخىيە. ئۇ، بۇ قانداق قىلىپ رۇخىۋە تۇرسا ئەسلى، بۇ ۋاۋى تۇرسا، بۇ قانداق قىلىپ رۇخىيە دەپ ئوقۇيدۇ دېسە، چۈنكى ۋانىڭكى ئۆزى زىردىن كېيىن كېلىپ قالدى. مەجھۇل قالغان ۋاقىت ئۆزىدە. شۇڭا ئاشۇ ۋانىڭكى ئۆزىنى ياغا نېمە قىلدۇق؟ يۆتكىدۇق، نېمە بولدى ئۇ؟ رۇخىيە دەپ مەجھۇلچۇ بولدى دەيدۇ. نېمە؟ يا بولدى دەيدۇ. مانا، بۇ بىر تۆتىنچى قائىدە. بەشىنچى قائىدە، ئۇسۇل. ئۇ ئۇسۇللارنىڭ قاتارىدىن شۇدۇر جەزمەن ھەر قانداق بىر ۋاقى. كەلدى بۇ ۋا، ۋەقەت دېسە ۋاقى بولدى ھەم دەيمىز، كەلدى دېگەن گەپ. كەلدى بۇ ۋا تۆتىنچى بولۇپ. يەنى بىر كەلىمىنىڭكى تۆتىنچىسى باراۋىرىدە كېپتۇ. شۇنداقمۇ ئەمدى تۆتىنچى، تۆت كەلىمىلىك بولۇپ، تۆتىنچى باراۋىرىدە ۋا. نېمە قىپتۇ؟ مانا، كېپتۇ. مانا. پەس ئۇنىڭدىن نېمە؟ ئۇششۇق. يا تۆتىنچى ھەرپ بولۇپ كېپتۇ، يا بەشىنچى، يا ئالتىنچى ھەرپچۇ بولۇپ كېپتۇ. يەنى ئۈچ ھەرپتىن كېيىن. مۇشۇنداق كەلگەن بولسا، ۋە پەش ئوقۇلمىغان بولسا، شۇ ۋانىڭكى ئالدىدىكى ھەرپ پەش ئوقۇلمىغان بولسا. ۋانىڭ ئالدى پەش ئوقۇلماپتۇ، پەش ئوقۇلماي شۇ پېتىم قالىدۇ. ۋانىڭكى ئالدىدىكى ئاش ھەرپ پەش ئوقۇلمىغان بولسا، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئاش ۋانىڭكى ئۆزىنى نېمە قىلىۋاتىمىز؟ ياغا يۆتكەۋاتىمىز. بۇ بىر ئەسلى. شۇنداق، بۇ بىر ئەسلى. شۇ ئاش ئەسلى بولغانلىقى ئۈچۈن ئۆزىنىڭكى ئاشۇ ئەسلى بولۇپ قالغانلىقى ئۈچۈن بۇ يەر قەلب بولۇپ قالدى. شۇڭا ئۆزىنىڭ ئەسلىگە نېمە قىلمىدى؟ ئوخشىمىدى. مەسىلەن، يەدئىيانى ۋە يەرخىيانى دېگەنگە ئوخشاش. ياكى يۇدئايانى ۋە يۇرخايانى دەپ مەجھۇل قىلسا بولىدۇ. يەدئۇۋانى بولىدۇ، ئەسلى مەلۇم نېمىدە، مەجھۇلدا يۇدئايانى، يۇدئايانى بولىدۇ. يۇدئاي، مەجھۇل كەماۋە، يۇرخايانى بولىدۇ. ئەمدى بۇ يۇدئا، يۇدئايانى دېسەك، مانا بۇ ۋا يۇدئەۋانى. يۇدئەۋە. يې، دې، ئې، ۋە. مانا ۋا مانىدا يۇدئەۋانى دېسەك، ۋا قانچىنچى جارىدا كېلىپ قاپتۇ؟ تۆتىنچىنىڭ باراۋىرىدە كېلىپ قالدى مانا. شۇ تۆتىنچىنىڭ باراۋىرىدە. ۋە يۇرخەيانى دېسەك، ئەسلى نېمە؟ يۇرخەۋانى. رەخۋە يەرخۇ، يەرخۇۋۇ ئەمەسمۇ؟ يۇرخەۋانى بولغاندىن كېيىن، ۋاما، يەنى تۆتىنچى. يې، رې، خې، ۋا. مانا، تۆتىنچى باراۋەر. كېلىپ قاپتۇ. كېلىپ قالغان ۋاقىت ئۆزىدە بۇ ۋانىڭكى ئالدى نېمە بولماپتۇ يەنە؟ پەش بولماپتۇ. شۇڭا پەش بولماپتۇ. شۇڭا يۇدئەۋا. شۇڭا يۇدئەۋا دېدۇق. يەنى ئە دېگەن زىبەر ئوقۇلدى يەنە. يۇرخە دەپ زىبەر ئوقۇلدى ۋانىڭ ئالدى، ئەمما پەش ئوقۇلغان بولسا، مەسىلەن، يەدئۇۋانۇ دېگەن بولسا، ئۇ چاغ نېمە بولاتتى؟ يەدئۇ، ۋانىڭ ئالدى پەش بولغان بولسا، ئۇ ۋانى يا قەلب قىلماي، تۆتىنچى بولۇپ قالسىمۇ. شۇ مەلۇم نېمە دەپ ئۇنى تۈرلەيمىز؟ يەدئۇ، يەدئۇۋانى يەنى. شۇنداقمۇ؟ يەدئۇ، يەدئۇۋانى. مەلۇمدا. ئەمدى مەجھۇلىچۇ؟ يۇدئا، يۇدئايانى، يۇدئايانى دەيمىز. يۇدئەۋانى دېمەيمىز. شۇنداقمۇ ئەمدى؟ چۈنكى ۋانىڭكى ئالدى نېمە بولمىدى؟ مانا پەش بولمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇنى ياغا تۆتىنچى باراۋىرىدە كېلىپ قالدى يا ئالتىنچىدە. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمىگە يا قەلب قېتىپ نېمە دەيمىز ئۇنى؟ يۇدئايانى، يۇرخەيانى دەيمىز. دەيدۇ. مانا بۇ يۇدئايانى، يۇرخەيانىنىڭ ئەسلىسى يۇدئەۋانى ۋە يۇرخەۋانىدۇر. چۈنكى بۇنىڭكى مەلۇم مازىسى نېمە؟ رەخۇۋە. دائا. شۇنداقمۇ ئەمدى؟ دائا يەدئۇ، ئەسلى دەئەۋە. ئەنە بۇ ۋاۋى. بۇ قانداق قىلىپ بۇ ۋاۋى بولغاندىكىن، بۇنى تۈرلىگەن ۋاقتىمىزدا بۇ يا چىقىپ قالىدۇ دېسە، مانا مۇشۇ سەۋەبتىنچۇ بولدى. چۈنكى بۇ يەردە ۋا يانىڭكى ئۆزى، مانا ۋانىڭكى ئۆزى ئاش كەلىمىنىڭكى تۆتىنچىنىڭكى باراۋىرىدە كېلىپ قېلىپ، ئۇنىڭكى ئالدى پەش بولمىغاندىكىن شۇ ئېتىبار بىلەن ۋانىڭكى ئۆزىنى نېمە قىلىۋاتتۇق؟ ياغىچۇ يۆتكىۋاتتۇق، شۇنىڭ بىلەن نېمە دېدۇق ئۇنى؟ يۇدئەيانى ۋە يۇرخەيانى دېدۇق. يەنى دېمەك، مۇشۇ يەردىكى بىر مۇنچە ئۇسۇل تېپىلغانلىقى ئۈچۈن، ئۇسۇل چىقىپ قالغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇ ئوقۇلۇۋاتقان بۇ كەلىمىنىڭكى ئۆزى ئۆزىدىكى ئەسلىدىن يوقىتىپ، ئەسلىگە ئوخشاش بولمايدۇ. ئەسلىگە ئوخشاش بولمىغاندىكىن شۇنىڭ بىلەن بۇ پېئىللار ئۆزىدىكى ئەسلى قائىدىسىگە، ئەسلى ۋەزنىگە توغرا شۇ كەلمىگەنلىك. بۇ سەۋەبتىن شۇ بولۇپ قالغانلىقتىن، يەنى قەلب بولۇپ قالغانلىقتىن دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.